آه، بیر دقیقه دؤز گؤروم. بو چرت و پرتلر نه‌دیر یازیب بورا؟ اوشاقلار گرک یاخشی کیتابلار اوخویالار. نییه؟ چونکی گیج‌بئیین اولمایالار سنین کیمی. سندن گون کئچیرمک چوخ چتیندیر. منه ده بو شعاریدیر. گرک اؤز اوزووو او شکیلده گؤره‌یدین، چوخ گولمه‌لی ایدین. منی بوراجان هئچ کیم قیدیقلاماییب. من فقط تراکتور اوتاندا سئوینیب گوله بیلرم. نه؟ یعنی هئچ کس سنی ایندییه‌جن قیدیقلاماییب، آنا آتان نئجه؟ او، باغیشلا، آنا آتان اولمادیغینی اونوتموشدوم. تیم، شاید اوشاق گؤرونم، آمما یئتکین ده اولموشام. آدام اوشاقلیق ائله‌مه‌سه کی اولماز. سن اوشاقلیق ائله‌مه‌میشدن بؤیوموسن. سنی سئون بیری یوخون ایدی. هه، اولمادیغیم شئیلرین حسرتین چکمرم. اویان، اوغول بالاسی. تیمی بالام، دور آیاغا. نه اولوب؟ گونایدین، اوغلوم. نه اولوب؟ اخراج اولموشام؟ هه؟ یوخ، گرک ایشه گئدک. نمنه؟ اوشاقلاری ایش یئرینه آپارماق گونودور. سن ده گلیرسن. ائوده قالماق طبیعی بیتدی. دوغرودان؟ داداشیم دا گله بیلر؟ منجه گله بیلر. واه، چوخ یاخشیدیر، چوخ یاخشیدیر، یاشاسین. کاش کی من ده ایش یئریمه گئدنده بو قدر سؤیونه‌یدیم. ایشی داشماشماق منیم کفگیریمدیر. گؤر نه گؤزل بالامدیر. آنا! بو دا سنین. بیلر.